السلام علیکم دوستا، امیدم تمام شم جور و خوش و صحتمند باشین. دوستای گل، ای وقت ما استم د اسکول یزدان خان. دیگه دمزی اسکول یزدان خان که استه مو از ششم تا دهم رم خواندی و میٹرک خو رم امزینجی کدی. دیگه دوستا، د اسکول یزدان خان ای وقت ازی وجه استم، چرا که یک فوتبال سیریز شروع شده که د منی ازو برای فعلا که استه کم ټیم استه. دیگه خبر نیم چرا کم ټیم آیا. دیگه ای سلسله که استه چند سال پیش هم بودک، ولی نمفهمم چرا سلسله روک شدک. دیگه امروز میچ مو هم استه و مو که استه دیگه میچ را ارگنایز هم کدنی استه. دیگه اینه ما درو سون طرف گراوند رهی استم. دیگه اینی موری درو سون طرف گراوند. هر کس دیگه این اسکول یزدان خان اگو ریزه پیزه یادگاری دره، دیگه سیل می‌تنه. دیگه مطلب موری امروز که استه پرسان مونی که مطلب ای سیریز که شمو شروع کدین، دیگه ای سیریز شمو چرا شروع کدین و مقصد ازی سیریز شروع کدن چی استه؟ دیگه از باره ازی، دیگه از گیری بانیای امزی سیریز پرسان مونی که سرپرست اعلی مشنه، مطلب سیکرټری ازی ټورنمنټ مشنه. دیگه ازنا بز استم ازنا پرسان مونی. دیگه اینی مو که استه منی گراوند داخل شده دوستا. شمو دیده می‌تنین دیگه که دیگه ټیما که استه انته. ای ټیم قیوم پاپا استه دیگه. کوچ ازنا استه سید مندلی آقا. السلام علیکم آقا جان. خوبین؟ بخیر؟ جان شم خوبه؟ تکړه تازه؟ خوش خوشحالین؟ امروز میچ شم استه دیگه آقا. خو دیگه ماشاءالله نو نو بچه استه دیگه منی ټیم شم این دفعه. امو بچه از خودون مو دیگه، دور بود از دیرا، اکټیویټی نبود، گراونډا بند بود. خو از وجه که مطلب گراوند میراوند بند بود دیگه، اکټیویټی نبود، بچه دور بود دیگه. بچه دور بود، بالکل. خو دیگه پس مطلب ایتر یک برنامه گرفتین دیگه، فعال کدین. نمی گفتی بله، کم ذره فوتبال د غول باشه. خو فوتبال د غول باشه دیگه. ای مطلب شمو که ای را گرفتین دیگه، ای چی حساب چی رقم ای را مطلب ارگنایز کدین؟ یار، این دفعه خو، پسنه دفعه خو ټیم کلو بود. آن. باز این دفعه هم چار ټیم استارت گرفته. خو استارت از چار ټیم گرفته. استارت از چار ټیم گرفته دیگه. خو ای چار ټیم امو ټیم های که مطلب قابل اعتبار نه. صحیح. پسنه دفعه زیاد مو ټنشن نداد نه. خو قد شم مطلب تعاون زیاد کده. تعاون زیاد کده. همزین استارت کده، پیش خدا مهربان تو انشالله. ترخی روک نمونی، کوشش همی که روک نباشه نه. صحیح. چلیده بوره. صحیح، زبردست. ای اولنه میچ شمویه؟ اولنه میچ از مویه قد هزاره گرین. قد هزاره گرین استه. پس دویمنه میچ؟ هزاره استار قد گریټ هزاره. خو دویمنه میچ هزاره استار قنجگی گریټ هزاره. گریټ هزاره، بالکل. خو تشکر دیگه آقا. بیسټ آف لک دیگه. تھینک یو. سلام علیکم. خوبین؟ بخیر؟ سلام علیکم. و علیکم. کیپټن خوبین؟ ذاکر خوبین؟ بخیر؟ جان مان شم جوره؟ جوره، بخیر. تازه استین؟ خیر خیریت. شکر شکر کیپټن. دیگه کیپټن، دیرا بعد یک پروگرام فوتبال بحال شده. دیگه یقینا بری تمام فوتبال پلیرا که استه، انشالله مو امید نی که مطلب تمام انگیج شونه. دیگه ای ټورنمنټ کیپټن شمو د چی نظر واپس ایر بحال کدین؟ ای برای امزی است که امو مطلب امی فوتبال معیار شی بال بوره. باز امی برای دیسپلین. صحیح. که منی فوتبال باید آدم دیسپلین باشه. د برای دیسپلین مطلب کار مونی. صحیح. بری اخلاقیات، ریسپیکټ. صحیح. او امی چیزا است نه. صحیح کیپټن. آن. کیپټن، قریبا یک دو سال پیش که استه شمو قدی دوستای برنامه که استه استارت کده بودین نه؟ باز منی ازو ماشاءالله ټیما غدر بودک، بازم او لیگ شم چری تر روک شدک؟ او لیگ که استه، امی 2-3 سال پیش که مطلب مو فوتبال خو ره توخ کدی، 3 سال 4 سال پیش نه، معیار شی بسیار تا رفته بود. بس مو گفتی یگی تا پروگرام شروع کنی که لانگ ترم پروگرام باشه که د منی ازو صحیح. د معیار فوتبال از اینا صحیح. خوب شنه دیگه. بس مو لیگ را شروع کدی، د منی ازو تقریبا 13-14 ټیم بودک. خب. خب. بس هر کدام از اونا که است هوم اند اوی میچ خو بازی موکد. صحیح. بس مقصد امی بود که معلوم کدنی بودی که امی ټیما که استه، کدام جینین ټیم استه که اونا مطلب فقط امی بود که د منه ازو مو اسکروټنی کدنی بودی که ام کوالیفاینگ راوند شروع، مطلب اولنه راوند شلاندی. صحیح. که منه ازو بس بری فاینل راوند که استه مو امو جینین ټیما، امو پرمننت ټیما، امونا که مطلب فهمیده شنه که کداما صحیح ټیم اوریجنل استه. صحیح. بس اونا را که استه د منه فاینل راوند مو سلیکټ کدنی بودی دیگه. اینالی 2 سال پیش که استه امو کوالیفاینگ راوند که مو بازی کدی، منه ازو فقط امو بازی کدو بودک، ام ټیما را معلوم کدو بودک که منه ازو مطلب یک بلوک ټیما که استه یک سه میچ بازی تنیست، چار میچ بازی تنیست، پنج میچ بازی تنیست، هفت میچ بازی تنیست. بس امی تر استه استه اونا معلوم شده رفتک دیگه. ټوټل هر ټیم باید 24 میچ، 22 میچ بازی کدنی بودک نه. خب. دیگه د منه ازو بس یک بلوک ټیما شی که استه امی تر که استه چند میچا بعد که استه اونا مطلب سوری کدن که بھئی مو بازی نمیتنی، چون که لیگ استه، لیگ خو مطلب ټف مقابله یه بس. صحیح. او دیر میچله، برای ازو که استه تو باید پلیر داشته باشی دیگه. د منه ازو که استه بس مو اینالی تقریبا 2 سال او چلید. د منه ازو که اسکروټنی شد، تقریبا شش هفت ټیم مطلب ایتر معلوم شد که انمینا فاینل راوند خو ره بازی میتنه نه. آن دیگه بس د غول که استه قیوم پاپای سټیډیم جور کدو شروع شد، بس امزو خاطر او پروگرام که استه روک شد. روک شد. بس اینالی استه ما اول خو ما مطلب عبدالاحمد صاحب استه، عبدالعلی صاحب استه. سکول ټیچرا. سکول ټیچرا، پرنسپل استه، شکریه ازینا ره ادا مونی که اینا مو ره باز موقع دد که مو باز واپس امی لیگ خو ره فاینل راوند شی شروع کنی. ټیک. کپټن، دیگه یالی منه ازی لیگ تازه ما از سید مندلی آقا گپ زدم، گفت اینجی که استه برای فعلا منه ازی سیریز چار ټیم استه. دیگه خو ای چار ټیم یالی که استه که وقتی که مطلب منه خو اینا دا تا چی حساب ره بازی نه؟ اینا فی الحال خو مطلب امی چار ټیم از امزی مری‌آباد که استه، یعنی امینا اسکروټنی شد د پیشنه لیگ نه. صحیح. یعنی امی چار ټیم اسکروټنی شدک. فی الحال خو مطلب مو امینا ره مطلب کلاو مونی، ازو بعد بس منه ازی که استه یک دو سه ټیمی بروری ام استه. خو مطلب دیگه ټیما منه ازی ایډ موشنه. پیشنه واری که استه د کوالیفاینگ راوند اونا خود خو ثابت کد که اونا یک مکمل ټیم استه. صحیح. او اونا لیگ بازی میتنه. چرا مو نمیخوایی که مطلب لیگ از مو، لیگ که استه مطلب د غول ایتر ایگو از خاطر ایگو وجه، خصوصا ازی وجه که ایگو ټیم مطلب بازی نتنه باز روک شنه نه. صحیح، صحیح. او چون که کوالیفاینگ راوند بود، مقصد هم امی بود که مو از منه امزی امو اسکروټنی کدنی بودی. دیگه انمینا اسکروټنی شد، دیگه اینا ره بس مو مطلب بریشان اعتبار میتنی که اینا لیگ خو ره بازی میتنه و تسلسل برقرار اشته میتنه. دیگه بس بغیر ازو اینالی ازی بعد که استه بس امو دو سه ټیم بروری که استه اونا ره ام بس د حساب امزو وسایل خو بس مو اونا ره مطلب. ټیک ہے کپټن، تشکر دیگه، جور باش. دیگه دوستا، ای وقت قنجگی از مو استه سرپرست اعلای ازی هزاره فوتبال لیگ، آقای سعید طاهر آقا. دیگه آقا سلام. وعلیکم سلام بچه. چی حال احوال؟ خوبی؟ بخیر، جان شم جوره؟ شکر، شکر بابی. آقا دیگه نه ماشاءالله پس رونقای فوتبال که استه درو دمصد استه استه درو بحال شده رهیه. ماشاءالله، بالکل. دیگه شمو ای تورنمنت آپس شروع کدین دیگه، ای تورنمنت آقا که استه شمو مطلب ای فایده ازی تورنمنت شمو مطلب چی رنگ مینگرین و ای تر تورنمنت چی فایده دره، مطلب ای تر لیگ؟ ای لیگ بچه ما فوتبال از مو ره خوب مونه دیگه، فوتبال امزی علاقه ره، صحیح. صحیح. امو تر پیشنه دفعه که مو لیگ کدیم تا فوتبال از مو کم خوب شد. اینالی باز لیگ مونی ازو کده انشاءالله خوبتر موشنه. باز اینالی بلده پیش که استه انشاءالله. صحیح. مثال که اینی ټیم از مو کوالیفای کده پریزیدنت کپ ره نه. آن. بری انمزو باز انت از منی نمزینا ټیم جور مونی بچه. صحیح. مطلب پیش رفته بری تورنمنت های کلان درو یک قسم تیاری کده. تیاری ها موشنه، بالکل بچه، تیاری ها موشنه بچه. باز منی ازی تورنمنت شمو مطلب ایتر کدین که مطلب امو ریزه جونیر پلیرا هم که استه کم کم مطلب ایډ شونه تا که اونا هم امیتر کم کانفیڈنس گین کنه. بالکل، اونا ره هم چانس میلاو موشنه بچه. 15 ساله، 14 ساله، 16 ساله بچا تمام. خو. اول مو منی ټیم خو کلاو نی مو زار سٹار. صحیح. انشالله بچیم. دیگه فعلا که استه منی ازی چهار ټیم استه نه؟ چهار ټیم بچیم. خو، چهار ټیم دیگه ای باز زیاد موشنه. خو، ای استه استه زیاد شده موره. انشالله. خو، تشکر آقا. جور باشی، سلامت باشی. دیگه دوستا، شمو شنیدین که سرپرست اعلای ازی لیگ که استه، آقای سید طاهر آقا، اونا چیز گفتک. دیگه ای وقت که استه مو موری پیش سید سخی آقا که سید سخی آقا یقینا تمامی شمو که استه از سید سخی آقا واقف استین. دیگه آقا سلام. و علیکم السلام. چی حال احوال آقا؟ خوبین؟ شکر الحمدلله. جان مان شمو جوره؟ الحمدلله، خیر خیریتیه. دیگه آقا، ما که استه اول خو as a player و دویم که استه امی as a حصه ازی جامعه، وقت که ما آمدم امروزنه برنامه ره دیدم، بله، که شمو مطلب استارت کدین قد دوستا، دیگه ای بسیار دل ما خوش شد. دیگه شمو ای چی رنگی ره واپس بحال کدین؟ یار، مو از پیشنه لیگ که شروع کدی، یا او ټیم 11 ټیم ره مو شریک کده بودی. صحیح. بس منی 11 ټیم که مطلب مختلف میچز کراو کدی، قریبا 200 میچ مو بازی کدی. ماشاءالله. اور بسیار صبرآزما طویل بود. دیگه منی ازو اولنه دفعه بود. صحیح. دیگه مو حتی الامکان کوشش کدی که مطلب ایر مو د خوبصورت طریقه پیش ببری اور ټیک ټاک رهی بود. بالکل. دیگه بیچ می بعض کلپا که استه سستی کد، مطلب ما نامایش نمیگرم. صحیح. کدامش 10 میچ بازی کد، لیگ ره ایله کد، کدامش 20 میچ بازی کد، لیگ ره ایله کد. دیگه بدون کدام کو جواز. از مرضی خو. از مرضی خو، آن. صحیح. دیگه اگر مو میچ می‌دادی روز چهارشنبه، اونا ره مو گفت که روز جمعه میچ میایه، روز اتوار میچ، شاو جمعه، شاو اتوار موره تقریبا 12 بجه شاو اینا موره اطلاع می‌داد که مو صبح بازی ننی. صحیح. ای میچ از مور کنسل کو. بس مو دیگه دوباره بلی امزو نفر مو که ارگنایزر شی بود که او دوباره میچ ره فکس کنه، بسیار مشکل پیش می‌آمده. بس مو مقصد از مو لیگ دوباره که شروع کدو امی استه که مو گی نو نسل ره مطلب بیری انتر. بالکل. امی چهار ټیم ره که مو انتخاب کده، ایر مو ای نیه که مو دیگه ټیما ره نظرانداز کده شی کده. اینا چهار ټیم که استه دوران لیگ بسیار دیسپلین ره که استه پابندی شی کد. صحیح. اور میچا خو ایله نداد، بالکل، کدام پرابلم کریٹ نکد. صحیح. بس یک هماهنگی بود یا که مو امی چهار ټیم ره سردست گرفته. مو ایتر نیه که مو دیگه ره شامل نکنی. مو اینال د محدود وسایل خود خو که مو میگی ریستارت بگیری، ایر د ریدم بیری. بس مو امی تر که پیش مو از د منی ترجیحاً والا ټیما که اشته هزاره کویټه اکیڈمی ره قدی باقریه. خو، مطلب مزید ټیما که استه انشاءالله شامل د آینده استه. اور د شرط و شرایط ازی که اونا باقاعده ایر ثبوت بیده که مو در آینده که استه لیگ ره از بین ایله نمیدی. مطلب یک جای ششته، یک جای کار کده، مطلب منی لیگ برقرار بمنه. برقرار بمنه. مو یال سردست ایر گرفته که مو امی یک ریدم ره، امی یک سیستم شروع کنی. شروع کنی. صحیح. تاکه مو توخ کنی که ایر مو چلنده میتنی، نمیتنی. صحیح. ٹھیک ہے نا؟ ٹھیک. اور منی ازی چی پرابلم مایه، چی سختیا مایه نه. صحیح. اور مو استه استه کده که تم که مو کم هوم ورک مو محکم شد. یک تشکیل، یک سر بیگره، یک شکل بیگره، از وقتی بس شما منی شی مزید شامل کده مورین. خو دیگه آقا، امروز که استه میچ ټیم شمو استه هزاره گرین فوتبال کلب قنجیگی قیوم پاپا فوتبال کلب. دیگه از بابت دی ټیم خو چی موگین دیگه؟ اونا ماشاءالله ینگ ینگ بچا ره که استه منی ټیم شمو استه. ماشاءالله بچا یک چهار پنج دنه سینیر هم استه. خو. که د شکل حنیف، د شکل مظهر آغا، د شکل علی رضا. صحیح. دیگه ایش تقریبا تمامی جونیر بچایه. صحیح. اور اینا انشاءالله مستقبل آینده از مو استه. صحیح. اور اول از خدا را بسیار ټیلنټډ بچا استه. ټیم قیم پاپا هم امی تر نو بچا و نام منیش یک دو سه دنه سینیر استه، دیگه ایش تمام جونیر استه. دیگه مو میخوایی که آلی ای لیگ ره مقصد از مو ای استه که مو نو بچکچا ره د میدان بیری. نو جنریشن. نو جنریشن بیری، نو کھلاڑیا ره بیری تاکه اینا ره یک پروگرام بیدی. یعنی یک پروگرام. بالکل، بالکل. اور ای که استه شده میتنه که هر ټیم، بلکه یقینا یک ټیم چار چار میچ بازی کنه د مابین خو. دیگه شمو آقا د بابت فایده ازی لیگ که استه شمو چی موگین؟ چی قس فایده داره؟ فایده اینیه که بچا سرگرم که من، شوق شی هم بس زنده مومنه. صحیح. بس یک سیستم روا دوا مومنه. صحیح. بس اینال د هفته دو روز که مو اینار بلدیش، دیگه روزای خو اینا که استه پرکټس کنه. بس اینمی تسلسل شی بومنه، اینا پابند موشنه. اور اینا شوق شی زنده مومنه. بس اینا موگه که یار یک مقصد استه پیش. اور اینمی ټیما ره پیش که استه مو آل کویټه، آل پاکستان، اینمینا ره مو اول از خدا ره موبری. زبردست. دیگه آغا، یقیناً برای ازی تر تورنمنت گراوند لازمه. برای گراوند که استه باید قنجگی از او تورنمنت یا لیگ انتظامیه باید که استه بسیار تعاون شونه. دیگه خود شما هم که استه وایس پرنسپل امزی سکول یزدان خان استین ماشاءالله. دیگه امی تر که استه کدم کدم ټیچرا، دوستا که استه قنجگی شم تعاون کده که تاکه مطلب ای تر خوب پروگرام استارت شونه؟ استاف اسکول یزدان خان بھرپور تعاون مونه دمسد. خو، ماشاءالله. دیگه اونا هم خوش استه که یار نو نسل که استه بایه اینجی گراوند هسته بلده بازی. بالکل. مطلب ما از روز که آمدم، ما به حیثیت یک وایس پرنسپل که ساتھ ساتھ ما یک ذمه دار فوتبال هم استم. گراوند واز شده امزو روز. بالکل. گراوند ما بله کس که استه پابند نیشتم. اینجی امی قس کلپا که اگر د منی ازی تورنمنت ای ټایم شامل هم نی بله ازی سیریز، اون مونا پریکټس هم استه اور شو میچز هم بازی مونه. ما گفتم که شو میچز که استه تمام از مری‌آباد گرفته تا بروری هر چی قس که رجسټرډ ټیم، نان رجسټرډ ټیم، انتظامیه اسکول خو ره که مو گراوند کمیټی عبدالاحمد صاحب ره که نامینیټ کده، او ماشاءالله قد تمام خوب بھرپور تعاون مونه اور هر کس که قد ازو گپ می‌زنه اونا ره اونا میچ میده. ما گفتم قد افغونا هم بازی کن، قد بلوچا هم بازی کن، برادرای قندهاریا ره هم که استه اینجی چانس بیدین، تمام ره بیدین. زبردست. اور اینی گراوند بری بازیه. صحیح. از طرف انتظامیه اسکول کدام قدغن نیه، کدام پابندی نیه بری مردم از ما. دیگه آغا، امی تر مطلب ازی د گذشته 2 سال که مطلب گراوند قیم پاپا بود، دیگه او بله شی کار شروع شد. دیگه خلاصه مطلب مو ایز ا پلیر که استه مو امید میتنی که مطلب امی سلسله بحال مومنه و یزدان خان اسکول وایس پرنسپل شی و پوره استاف شی که استه امی تر تعاون شی قد از مو برقرار مومنه؟ انشاءالله اگر مطلب دیسپلین ره برقرار بیله، صحیح، اگر کدام کوتاهی نکنن تو که اینالی اینده طریقه آماده، اینالی یعنی امروز استارت می‌گیره، صبا بلدی انزی مردم تماشایی هم که استه یک سرگرمی استه، یک مثبت سرگرمیه. بس ما مینگرنن، ساعت شی هم تیر موشنن اور دیگه ای اگو او تر چیز نیسته که اسکول، کم سے کم اسکول ناجایز بری ازینا قدغن نمیزنه. اگر اینا خودن خدا نخواسته موقع داد، دیگه ما مجبور استم، بس ما ذمه دار از اسکول استم، بس ما شاید سایډ ازینا ره نکنم، سایډ اسکول رهی بکنم. خو بس مو بس دیگه انشاءالله بسیار امید مونی که اینا که استه امو تر که شما گفتین که اینا 200 میچ که بازی کده، خو یقیناً 200 میچ بغیر دیسپلین و بغیر کنسیسټنسی و بغیر مستقل مزاجی خو امکان نداره نه. دیگه بس ازی معلوم موشه که لیگ ارگنایزرا ماشاءالله که استه بسیار دیسپلینه. دیگه مو از اونا هم امید مونی و از اسکول انتظامیه و شما هم امید بسیار سرخلاص مردم استه ماشاءالله. طاهر آغا سرپرست اعلی ازی استه اور سر اصغر صاحب که استه خود شی که هزاره گریډ اونر شی استه، ماشاءالله خود شی پلیر هم استه اور افسر قوم هم استه، او صدر تورنمنت استه، ما که استه ارگنایزر شی استم و محمد علی آغا هم استه، آغا ضیاءالحسن انټرنیشنل استه، کپټن سخاوت ټیکنیکل کمیټی چیرمین شی استه که پروفیسر استه اور انټرنیشنل پلیر استه. دیگه انشاءالله ای امید دره که ای بسیار د خوبصورت طریقه جاری و ساری مومنه اول از خدا ره. تشکر دیگه. تشکر آغا، سلامت باشی، جور باشی. خو دیگه دوستا، ای که استه سید سخی آغا بوده که از بابت خیالات خو گفتک و از باره از لیگ گفتک که چی رقمی شروع شد، مطلب چی رقم که استه روا دوا و جاری مومنه. دیگه ټیما ره دیگه یعنی شما دیده می‌تنین دوستا که اینی ټیمی هزاره گرین فوتبال کلب و اونجی که استه بال ټیمی قیوم پاپا فوتبال کلب. دیگه ای وقت که استه اینه ما قنجگی مهدی، مهدی تینک یو، کم کمره‌منی کد بری ما. هاف تایم شده دیگه، هزاره گرین تیم شی که استه پیش استه. مو درو فرایض لاین منی ره انجام دده رهی استه دیگه. آقای در اینی تو اینی ما اینی چیز دیگه، دویم نف درو استارت موشه. اول ناف میچ ختم شد، دویم ناف دیگه. اول ناف گیم درا مندک، مو بسیار گلڈن چانس ها ره میس کدی، لیکن خیر، دویم ناف کوشش نی که اسکور اگو رنگه بدر کنی دیگه. فعلا درا شده، 0-0 دیگه. دویم ناف فینال شاید منه یک 5 منٹ شروع شده دیگه. گیم کافی مزه‌دار است. اند آف د گیم دیگه، ماشاءالله گیم بردی 1-0. دویم ناف بچا خوب بازی کد. فٹنس لیول بچا مزه شی نیه دیگه، بچا باید محنت کنه دیگه. اوورآل ماشاءالله بسیار خوب بازی شد، بچا همت کد، محنت کد، غیرت کد. بس مو ای میچ که استه 1-0 بردی دیگه. اینی تمام ویڈیو بود دیگه دوستا، اینی تر تورنمنت استه دیگه. ای تورنمنت خدا کنه امی تر جاری و ساری بمنه، تاکه امی مطلب مو پلیرا ره که استه امی تر میچا ملاو شده بوره، بس بچا امی تر امپروو کده بوره دیگه. امیدم که ویڈیو خوش مامده باشه. خیال صحت کلو بیلین و کوشش کین که استه لیگ را و چیز را که استه منه فیسبوک سپورٹ کین، شیر کین، چرا که یک پازیٹیو اکٹیویٹی استه. فایده ازی که استه بری تمام پلیرا دیگه، فایده بری پلیرا باشه. بس امی. تشکر. اینا دیگه کھلاڑیا این شیشته. اینه ذوالفقار، اینه واحد گل ذوالفقار. بوگی نه، مهدی صاحب، میجر. از مولا داد شی. تو بوگی. نکو بچه شی، مسخره نکو. بند کو موره. نه، خو گپ بزن نه دیگه. گپ بزن. نه، اوس ما هیچ بات گپ زدم. نه، نه. 9 نمبر پشته کیپٹن مهدی. کیپٹن مهدی را یک بهترین ڈیفنس. کیپٹن مهدی، د باره ما یک چیز موگین که درا چر شده، چر گل نتنیستیم؟ ها کیپٹن مهدی. ذاکر پرسان تره. تو بوگی. نه، و ذاکر که نه، ذاکر خالی پرسان. بوگی نه، کیپٹن مهدی. چر ایتر شد که درا شده، ها؟ یار، ذاکر پرسان که بس خود از وی. و دویم ای که تو د بله پشت ازنا بال موشی. ای کدام فوتبال ہے؟ مطلب از جا یاد گرفته ایتر؟ یا گین بوره یا بال بوره، یا آدم بوره یا گین. یار، اینی پوینت شی بس بیلو، یا گین بوره یا بال بوره.